زندگی دراز ہووے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ہک صلوات آل محمد ذات تے کھلو۔ اللہم صل۔ اے دل میں نوکری پاک شروع کر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ الصلوات وخاتم النبیین۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ عابد کوں رات روا ڳئے دربار شام۔ جی بھائی، نوکراں بھائی، میں شام دا ناں چاہے، کئی بندے دیاں ہنجوں وس پئین، بڑی اوکھی ہے شام۔ عابد کوں رات روا ڳئے دربار شام۔ بسم اللہ۔ اللہ نگری وکھاوی۔ ہر موڑ تے ہدیہ ای چادر دیو، میں بتول دی دھی ہاں۔ بسم اللہ کراں بھئی۔ بسم اللہ۔ عابد کوں رات روا ڳئے دربار شام دے۔ اوکھے سفر تے تنگ جئے بازار شام۔ روسیں توں اتنا جتنی معصومہ چاہندی۔ بسم اللہ کراں بھئی۔ بڑی قبول ہے مجلس۔ بسم اللہ۔ پھپھیاں دے نو نو گھنٹے ہر موڑ تے کئیاں۔ او بھل سندھ نا زندگی ساری نروار شام۔ جی نوکراں، ہتھ نہ بنو بھائی۔ نوکراں، جتنی واری آکھ، میں کروڑ وار پڑھاں۔ پھپھیاں دے نو نو گھنٹے ہر موڑ تے کئیاں، بھل سن نا زندگی ساری نروار شام۔ واہ واہ، واہ واہ۔ حسین دی ماں راضی ہونی بھی۔ بسم اللہ کراں۔ حسین دی ماں تہاݙا ٹرایا منظور فرماوے۔ بسم اللہ۔ بی بی آہدی اے اڄ نندر دے وچ میں او خواب ݙٹھا ہے، مینوں ݙس باقر تعبیر ہے۔ او ٻیٹھا ہتھ چمدا ہے میں اجڑی دے رتھ رووݨ والا۔ واہ واہ۔ اتنی ڈھل لڳدی ہے۔ جی، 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 جی نوکراں، میں کروڑ وار پڑھاں بھئی، میں کوئی تھکدا پیاں؟ جی نو، بی بی آہدی، اڄ، اڄ، اڄ نندر دے وچ میں خواب ݙٹھا ہے۔ تے مینوں ݙس باقر تعبیر ہے، ٻیٹھا ہتھ چمدا ہے میں اجڑی دے او رت رووݨ۔ اللہ واسطے اڳلا درد سݨنا ہے۔ جی نوکر، جی نوکراں، بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، مینوں خواب دے وچ ہس انج چا آیا، جیویں مر ڳئی ہس دلگیر ہے۔ او بندہ پچھدا ہے پیو دے قاتلاں توں کتھ دفن کراں ہم۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی، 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 نوکراں، جی، نوکراں بھئی، ماں حسین اراد۔ جی، نوکراں۔ مالک تہاݙی کوکاں منظور فرماوے۔ بسم اللہ کراں۔ مجلس حسین اچ ٻہہ کے پتر دی دعا نہ منگیں، دھی دی منگیں۔ واہ واہ، واہ، ماں حسین دی راضی نے بھئی، ماں حسین دی تہاݙی مکان منظور فرماوے۔ جس لے دھی ڄم پوی، وت مصلے دے نال ٻہہ کے آکھے، میرا اللہ، جیویں دھی ݙتی ای، ایندا کوئی نگران ݙے۔ واہ واہ، واہ واہ، ماں حسین دی راضی۔ آکھے، میرا اللہ، او دھیاں بڑیاں غریب ہوندیاں، جنہاں دا پیکا کوئی نہ ہوئے۔ واہ بھئی واہ، واہ بھئی، شرم نہ کر بھئی، ماں حسین دی راضی نے۔ جتنیاں میریاں ماواں بھیݨاں مرشد زادیاں مجلس اچ موجود ہو، اڄ توں بعد بھرا گھر نہ ہووے، گھر دا دروازہ بند رکھیا کر۔ جس لے دشمن پھر پمدا ہے، دروازہ توڑ کے آ مریندے، اتنا مریندے، وت چھڑاوݨ آلا ہی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ نوکراں بھائی، نوکراں۔ جی نوکراں۔ جی نوکراں۔ جتنیاں سیدزادیاں، مرشدزادیاں مجلس اچ موجود ہن، تینوں حسین دا واسطہ ای، اڄ شام نوں جݙاں گھر ونڄیں، ہک لحظہ منہ توں نقاب نہ ہٹاویں۔ وت اولاد دی حالت ویکھیں، کدوں پترا ٻہسین، کدوں دھیاں ٻہسین۔ رو کے آکھسیں، اماں منہ توں کپڑا ہٹا۔ مینوں حسین دے سجدے دی قسم ہے، نویں دے حسین کدی بتول دے سڄے جھڑدا ہئی، کدے کھٻے جھڑدا۔ چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدا ہئی، اماں منہ توں کپڑا ہٹا، مینوں ویکھ، میں حسین ہاں۔ آہدا ہئی، اماں میں کربلا دا غریب۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ماں حسین دی راضی ہونے بھائی، نوکر ہاں، نوکر ہاں، نوکر۔ اچھا نوکر ہاں۔ جی نوکر ہاں، جتنی واری آکھ۔ آہدا ہئی، اماں منہ توں کپڑا ہٹا، مینوں ویکھ، میں تیرا سوہݨا پتر ہاں۔ آہدا ہئی، اماں میں کربلا دے میدان اچ اکبر دی لاش چاوݨی۔ واہ واہ، واہ واہ، ماں حسین دی راضی نے بھائی۔ بھائی جان، کائنات اچ بندہ جیݙا غریب ہووے، کدائیں اوندے کول پچھیں تینوں اپݨی دھی دی قبر وکھیسی۔ اڄ دا غریب دھی دی قبر نہیں بھل سڳدا۔ کداں رسول دے روضے تے ونڄے، جالی اچ ہتھ پا کے آکھے، آپ تاں وسدا پیا ہیں، تیری دھی دی قبر۔ آکھسی روا نہیں، اتھے دھپ دے لڳاون۔ واہ واہ، واہ، ماں حسین دی راضی نے۔ میں جھوٹ ٻولاں مجرم ہوواں۔ مسلماناں محمد دی دھی نوں ماریئی۔ مسلمان، علی دیاں دھیاں نوں ماریا ای۔ آ میں تینوں فرق ݙساں، جیندا بھرا کوئی نائی، اونوں دروازے تے ماریا نے، جیندے 18 بھرا ہن، اونوں بازاراں اچ سݙا کے ماریا۔ واہ واہ، واہ واہ، ماء حسین دی رض۔ جݙاں اتھوں شام دے بازار اچوں گزر ڳئین علی دیاں دھیاں، اٹھ ݙینہاں بعد ہک یمنی دا گزر بازار شام اچوں ہویا ہے۔ ہک دکان والے کولوں پچھدا ہے، آہدا تساں قربانی چھتاں تے کریندے ہو؟ آہدا چھتاں تے تے نہیں کریندے۔ آہدا وت دیواراں تے خون کیوں ہے؟ آہدا کربلا جنگ ہوئی ہے۔ آہدا جنگ کربلا ہوئی ہے، خون شام کیوں ہے؟ آہدا جیڑھیاں اتھوں بچ ڳئیاں علی دیاں دھیاں، مسلماناں انہاں نوں اسے جا تے اتنا ماریا ہے، ماء پتر نائی سنڄاݨ سڳدی۔ آہدی آئی سجاد توں اتھاں نہ ویکھیں، توں غیرت دا مریض ہے، میرے سر تے چادر۔ جی، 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 نوکراں جی، نوکراں جی۔ اچھا، اچھا، روکے، اچھا، روکے۔ اچھا، نوکراں، اچھا۔ آہدی آئی سجاد توں اتھاں نہ ویکھیں، توں غیرت دا مریض ہے، میرے سر تے چادر۔ واہ واہ، واہ واہ، ماء حسین دی راضی نے بھئی۔ اسے برقعے نوں رت روندا ہویا تیرا تے میرا چوتھا امام جݙاں ہنداں دے دروازے تے پہنچ، رملہ ماء نوں آہدی، اماں جلدی آ، او رت رووݨ والا ساݙے دروازے تے آیا ٻیٹھا ہے۔ ہندا چادر ہتھاں تے چا کے رت رووݨ والے دے کول آئی ہے۔ ݙوہیں ہتھ متھاں تے رکھ کے آہدی ہے، قیدی، میرا سلام ہووی۔ امام نے کڑیاں توں متھا چایا، آہدا، علیک سلام، برقع کیوں نہیں پایا؟ آہدی، مینوں برقعے دا سہنا ہے، او تیریاں کجھ نہیں لڳدیاں، جنہاں دے سر تے چادر کائی نہیں، بازار اچ پتھر ودی۔ اچھا۔ مولا تہاݙی مکان منظور فرمائے۔ سادات دے ویڑھے قیامت تک وسدے رہن۔ مولا تہانوں اپݨے خزانے چوں وسیع رزق عطا فرمائے۔ میں سمجھ سڳنا کہ مومنین دا درد ہے۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ خوش قسمت او انسان ہے جیندا علی جیہا امام ہے۔ علی امام صرف شیعاں تے سنیاں دا نہیں، علی پوری کائنات دا امام۔ اڳوں ہر کسے دے اپݨے ظرف دی بات ہے، کوئی من لوے تاں علی علی ہے، کوئی نہ ہی منے، انہاں دے بارے سوچݨا ہی نہیں چاہیدا، انہاں نوں من لوݨا چاہیدا ہے۔ جنہاں سوچیا ہے، او شیطان بݨ ڳئے، جنہاں من لیا ہے، او سلیمان بݨ ڳئے۔ انہاں دے دروازے تے توں میں سوالی نہیں، انہاں دے دروازے تے ملائک سوالی، نبی سوالی ہن۔ منگݨ دا ول آندا ہووے، اے تاں عطا اتنا کریندن، وت نسلاں نہیں منگݨا۔ اڄ ہی پردہ غیبت اچ 12واں مولا رت رو کے فرمیندن، مولا فرمیندن، میں تے انتظار اچ ہاں، کوئی علی آلا منگے تے میں عطا کراں۔ ساݙے منگݨ اچ دیر ہے، انہاں دی عطا اچ دیر نہیں۔ مولا تہانوں سلامت رکھے۔ دل ہووے تاں قصیدہ ہک میں کلیاں سݨاواں۔ ہے ساریاں دا پروگرام۔ حبش دی ملکہ جناب فضہ سلام اللہ علیہا، پاکاں دی پاک اماں، میں کون ہونا جو میں اس سیݨ نوں دائی سݙاں، جینوں حسن حسین جیہی ہستی ماء سݙے؟ وت اساں کون ہونے ہیں؟ ساݙا کم ہے ڈیوٹی کرنا اور با ادب کرنا، خلوص نیت کرنا۔ ہے دل میں قصیدہ ہک سݨاواں، ہک صلوات قصیدے والی پڑھو۔ اللہم صل۔ ہے ساریاں دا پروگرام؟ ہک صلوات ہور ہی پڑھوا لیندے۔ اے کنیزی، کنیزی دا مطلب ہے غلامی۔ جبریل دے پاسے ویکھ کے پاک سیݨ کیا فرما رہی ہے؟ کنیزی وچ بڑا رتبہ میں پائے، اولاد سیدہ میکوں ماں ٻلائے۔ زندگی دراز ہووے، مولا تہانوں سلامت رکھے۔ اے ہݨ ہلیو بھائی، انج حق بݨدا ہے ٻولݨ دا۔ جبریل ویکھ کیا آہدن، اتھے تے تیری نعلین عشائی کریندی ہئی، اپݨی ایݙی وݙی عشائی ٹھکرا کے پاکاں دے گھر دے برتن صاف کیتے نیں، ݙس تینوں اتھوں ملیا کیا ہے؟ پاک سیݨ جیڑھا جواب ݙتا ہے، پوری توجہ کرݨی ہے۔ جیڑھے خود دین کوں چلݨا سکھیندن، انہاں لالاں کوں میں چلݨا۔ حیدر، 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 حیدر۔ ٻولو، ٻولو، علی لال قلندر۔ زندگی دراز ہووے۔ رکھی میں اچا کھلاں، پر نبھائی کھلاں۔ زندگی دراز وچ جݙاں ایہ ڳلاں ہوئیاں، اتھے تیری نعلین عشائی کریندی ہئی۔ کیا تینوں اپݨی عشائی کدی یاد نہیں آئی؟ پاک سیݨ جبریل دے پاسے ویکھ کے جیڑھا جواب ݙتا ہے، پوری توجہ کرݨی ہے۔ نظام کبریا جو پئے چلیندن۔ تساں ٻیٹھے کوئی نے، مل کے حیدری، مولا تہانوں سلامت رکھے۔ نظام کبریا جو پئے چلیندن، انہاں دے گھر کوں میں فضا چلا۔ حیدری۔ راضی ٻیٹھے ہو؟ ٹائم پورا ہو ڳیا ہے۔ ہک شعر پراݨا کرو۔ ہک شعر صرف پراݨا، تاکہ میرا ٹائم مک ڳیا، ڈیوٹی کافی ہو ڳئی۔ قصیدہ، اللہ درجات بلند کرے بابے بھٹی فقیر دے۔ بندے پراݨے ہن، دل بݨ ڳئے، چلو میں ہک شعر پڑھ ݙینا۔ اے دل، سارے رل کے عبادت کر لواں۔ ہک صلوات جیویں لے کے صلوات۔ پھر بھی صلوات پڑھوں گے۔ اتھائیں ٻہہ ویسو میرا بھرا۔ بیدار ہووݨا تھوڑا۔ جاڳو بھائی۔ نعرہ مار پیر علی دے نام دا۔ طاقت نال۔ نہ رل دنیا تے، ٻیٹھے ہو۔ نہ بھل دنیا تے علی دا ثانی ملݨ مشکل۔ سارے، سارے، سارے طاقت نال، حیدری۔ زندگی دراز ہووے۔ نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے علی دا ثانی ملݨ مشکل ہے۔ نہ رل دنیا پچھلے بھائی، نہ بھل ٻیٹھے ہو۔ جیو۔ علی دا ثانی ملݨ مشکل ہے۔ علی سیف اللہ، علی وجہ اللہ، علی کرم اللہ بݨݨ مشکل۔ زندہ منافق نوں کفن پوا کے مولا دے کول لے آئے، مالک نیاز قبول فرماوے۔ تے آہدن جنازہ پڑھاؤ۔ مولا فرمایا، سوچ لو، جنازہ میں علی پڑھاوݨا ہے۔ کیا بات ہے، تہاݙے معیار سماعت توں صدقے۔ آہدن سوچ لو، جنازہ میں علی پڑھاوݨا ہے۔ اچھا، ہݨ جناب سلیمان تھوڑے تھوڑے ہسدن تے اے ویکھ کے آہدن، یار کمال آلی ڳل ہے، ساݙا بندہ مر ڳیا ہے تے توں ہسنا ہے۔ اس آکھیا، سچی پچھدے ہو تاں میں اڄاں ہور ہی ہسݨا ہی نہیں۔ زندگی دراز ہووے، مالک تہانوں سلامت رکھے۔ تاں تپیا نا جنازہ پڑھاوے کل ایمان۔ تے وت کداں اٹھی وے پترے رب دے رحمان، تے ڳل پڑھ کیا کرے نا، قضا مہمان میت بے جان تھئی، منافق مر ڳیا۔ تساں میرے ول ویکھو۔ منافق مر ڳیا تے صف حیران تھئی، او پچھو نے شاہ توں، میرے مولا لا توں، علی فرمایا اٹھݨ مشکل۔ جیو بھائی۔ بس بھائی، بس اب نہ منا۔ روݨ آلیاں کݙاں تاں وسدی آئی۔ تیرے مزاجاں نوں میں ڄاݨنا۔ جݙاں وسدی آئی تاں نوکر دا ناں عباس آئی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، شرم نہ کر۔ جی نوکراں، جی۔ جݙاں اڄڑی ہے قبراں نال قبراں نہیں رلیاں، کائی شام ستی ہے، کائی لاہور ستی ہے۔ کوئی انج رڄڑیاں علی دیاں دھیاں، ماں مدینے، بابا نجف، بھرا کربلا تے آپ شام۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ۔ نوکر ہاں بھائی، نوکر۔ غازی آہدے میݙی لاش نہ چا۔ میݙی لاش نہ چا۔ میں اکبر نہیں وت عباس نے رو الوایا۔ او میں ݙیہدا ریہاں جیویں ٹھیک تلیاں توں اوکھا اکبر۔ جی نوکراں۔ جی بھائی۔ نوکراں۔ نوکراں۔ خیر بھائی۔ آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ او تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹھیک کے چلیاں تیں اوکھا اکبر۔ اللہ واسطے اڳلا دان سݨنا ہے۔ نوکراں۔ نوکراں۔ غازی آہدے تہاݙے ڳل اکبر او ہن ٻاہیں پائیاں، تہاݙا پتر ہا ساتھ نبھایا، او میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئی نہیں، توں اے تھکا ہویا۔ نوکراں، نوکراں، ہک منٹ دی مجلس۔ خیر بھائی، بڑا اوکھا میرے امام بھرا دی لاش تے آئے۔ منہ چم کے آہدے غازی، میں کیݙا غریب ہاں۔ ہائے، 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 ہائے۔ غازی فرمیندا، سردار میریاں اکھاں صاف کر، میں ویکھاں غریب کیویں ہوندن۔ بسم اللہ، ماں حسین دی راضی نے۔ اڄاں بھرا دی لاش تے روندا ٻیٹھے۔ یا خیام آلے پاسوں ٻڈی ہوئی عقل آئی اے، ہائے غریبی۔ غازی رنا ہے تے رو کے سردار نوں آہدا ہے، غازی آہدے میݙے کول نہ ٻہہ، ونڄ جلدی خیمے ہنی، کلیاں زہرا ڄائیاں، او ٻہوں ݙریاں ہوئیاں فوجاں توں تیݙیاں بھیݨاں۔ سید آہدا جلدی خیمے ونڄ، میری بھیݨ وݙا انتظار ہے۔ سید آہدا اے شرابی ماحول۔